یک وہدے بوتا انڈین فلمز کہ ہرچ لوگاں کہ مئے چلتگاں، گڑا آ فلماں تہا زا و زاواروکی یا کہ بدیں گپ یا بدیں سین مان نہ بیتگ، پرچا کہ آ فلم گیشتر فیملی ءَ چارتگ انت۔ تو آئین تہا باز مشکل، اگاں دھرمیندر ءَ یا متن ءَ کتا کمینہ گوشت ہم مردم ءَ کمو بیڈ فیل کتا، کمو خراب فیل کتا، یار ایشی ءَ اے وڑیں گپے پرچا جت؟ بلے مرچی باندا بالی ووڈ ءِ تہا بزاں ہندوستان ءِ تہا ہمینچو کہ استیں تئی OTT پلیٹ فارمز ہستاں، ہمینچو کہ استیں فلمز انڈسٹری ءِ دگہ فلمز، فلمی دنیا ہستاں کہ اودو فلم ریلیز کنگ باں، اسپیشلی OTT ءَ کہ ویب سیریزانی زمانگ اتکا، گڑا ادا زا زاواروکی یک عامیں گپے بنتگ۔ ہر دومی ویب سیریز تہا بچار، آئی ءِ لبز، لب و لہجہ زا و بداں و ہمے وڑا فلمان تہا زا زاواروکی پیشی فلمان تہا نہ بیتا، مرچیگیں فلمان تہا ہستیں۔ اے یک حسابی ہرابی ہم گوشگ بیت و دومی نیم ہرابی گوشگ ہم نہ بیت، پرچا کہ من سرپد باں قصہ ءِ لوٹ ہمے وڑ باں، ہر یک کردارے کہ آئی ءِ کارست ہمے وڑیں، آ چاگرد ءِ تہا ہمے وڑیں انسانے، آئی ءِ زبان ہمے وڑیں، آئی ءِ لب و لہجہ ہمے وڑیں، آئی تو آئی ءَ ہمے وڑا پیش بکنے تو ہرابی ہچ نہ انت۔ انی من یک کارستے گوں، من یک دزے آں، من یک ڈنگے آں، منی زبان سک خراب ایں، من مدامی مردماں زاہ دیاں، ہبر دیاں۔ اگاں تو منی کارست ءَ لکھے یک فلمے صورت ءَ مردم پیش دار، گڑا یقیناً اودا منا بادشاہ مکن پیش مدار، یا شرزاتے، یا شررنگے، یا شر زبانے، یا شرگپے مکن پیش مدار۔ من ہما وڑا، من ہما وڑ پیش کن، وہ شر ایں۔ بلے دومی نیما سنگتاں اشیں کہ مرچی باندا ہمے زا و زاوارکی مردم ءَ پیشن بنائینتا۔ چلو یک کارستی ءِ لب و لہجہ ہمے وڑا، یک کارستی ءِ چیدگ ہمے وڑا، یک کارست ءِ بنیاد طور پر ہمے وڑا، تو آئی ہمے وڑ پیش دارے، وہ شر۔ بلے مرچی باندا ہر یک دومی ءِ زا یا کستے سک باز استعمال کن یا کہ انچیں سبجیکٹ ءِ سرا تامر جوڑ کنے کوشش کن، مرچی باندا اسپیشل ہندوستان ءَ یا بالی ووڈ ءَ، تاکہ اے سبجیکٹ ءَ گوں من یونیک گندگا بیایاں، مزن گندگا بیایاں، بار بار کستے منی سرا ٹاپک بہ بناں، مردم منی ناما بگراں، منی ذکرا بکناں۔ اے نیت ءَ گیشتر فلم مرچی باندا بنگا ایں کہ یک حدے ءَ شر و گیشتر حد ءَ شر نہ ایں۔ یک چیزے وہد 2-3 سال کہ انڈیا تہا لاتے سوشل میسج سرا کستے سوشل مدعا سرا بزاں سوشل ٹاپک سرا یا سوشل معاملاتانی سرا لاتے تامر جوڑ بوگا ایں۔ کہ آ وا شر آں، ٹاپک شر آں، بلے آئین پیش کنگ شر نہ۔ چونکہ گوستگیں روچا ما یک فلم چارتگا چھتری والی، رکول پریت سنگھ یک شوقیں آرٹسٹ ایں، رنگا بھی بد نہ ایں۔ تو رکول پریت سنگھ ءِ یک تامرے ما چارتگا چھتری والا۔ تو ای فلم ءِ سرسری اگاں ما ای زی پائے پر ریلیز بوتگا، تو ای فلم ءِ لینتھ کسان ایں، 1 منٹ، 1 گھنٹہ و 55 منٹ سمتھنگ ہمے وڑا کستے ایشی ءِ لینتھ ایں۔ اگاں ما ایشی اسٹوری سرا گپ بجناں تو ای اسٹوری سرا باز فلم ساری ہم بنتا، ما ان سرا گپ ہم جتا۔ بھابھی! یہ دوسرا مس کیریج تھا۔ پہلے بھی دو بار ابارشن کرا چکی ہیں۔ ہر گھر کی ایک ہی کہانی ہے ثانیہ۔ اگر اسکول کی کتاب میں ریپروڈکشن اینڈ سیف سیکس کا چیپٹر کمپلسری ہے تو ایگزام میں کویسچن آپشنل کیوں ہے؟ جو پیاسا ہے تو ہم ہیں کنواں، تو پیاسے کو کنویں کے پاس آنے دو، لیکن کنویں کی شرطوں پر۔ یہ سوال ہے، بنا ڈرے مجھ سے پوچھ سکتے ہو۔ وجائنا کیا ہوتا ہے؟ میم، یوٹرس کا فنکشن کیا ہوتا ہے؟ سوشل میسج اش بنت کہ ہر ہما چیز کہ مارکیٹ تا اویلیبل ہے، است، مردم آئینی استعمال کنگ، کہ است لج و شرم کنگ، آئینی زیرگ لج و شرم کنگ، تو مردمانی تہا اویئرنس چون وارگی ہیں؟ چونکہ کنڈم، کنڈم ءِ سرا بالی ووڈ تا سئے چار فلم بنتگ، تو آیاں کوشش اے کتا کہ ہرچی کچک کہ استاں تو آودے مردم کہ استے کنڈم پرچا یوز نہ کناں، یا کہ دومی سیمی ہما کہ استے سیکشول معاملات استعمال بنتے، آ پرچا استعمال بوگا نہ، چونکہ انڈیا ءِ آبادی سک باز ہیں، آنی سرا روک دیگی ہیں، آ دارگی ہاترا تو اے وڑے سوشل میسج سرا فلم بنائنا، اے وڑے میسج سرا سئے چار برا ساری ہم فلم بنتا کہ میڈیکل اسٹور کنڈم ایرے ہم، بلے کنڈم ءِ بہا کنگا آ ترسگا ہیں۔ یا کہ ہم زیروکے ءَ کئیت ءَ کنڈم ءِ زیرگ ءَ ترسگ ءَ انت۔ تو ای ایڈوانس زمانگ ءَ ای وڑی ٹاپک سرا فلم بنائینگ منی سمجھ ءَ ڈن ءَ۔ بلے خیر، فلم میں بنتا و چارگی ہیں فلم میں۔ فلم کنڈم ءِ سرا انت۔ یک زالبول ءَ بزاں کہ رکول پریت سنگھ شوقیں آرٹسٹ ءَ، ہراب نہ انت۔ بلے ایشی دو فلم ما چارتگ، گوستگیں روچ یک فلم ما چارتگ، تھینک گاڈ اجے دیوگن سردارتھ ءِ گوما ایشی کار بوتگ، من ہچ دوست نہ بیت، سکیں گھٹیا ہیں، سکیں واہیات ہیں، سکیں بکواسیں فلم ہے۔ تو اے فلم ما چارتگ، اے میسج و شر ہیں کہ مردم کسے کنڈوم یوز کنگ اور اویئرنس چاگرد تا یک جنی آدم ہے کہ آئی واسطہ کسے کنڈوم نام گرگ سکیں بلائیں گپ ہے، بلے آ کستے ہمیں علم رو سیکس بابت، جیڈی سیکس بابت، وانیو سیکس بابت مردم اویئرنس دا۔ اے و شریں چیزے کچک کچک روت ہے، بلے ایشی پریزنٹیشن، ایشی پیش دارگ سک غلط بیتے فلم تا۔ ترا ہمیں سما بھی پوری فلم یک ڈاکومنٹری ہے۔ پیش بیگا یا کہ ایڈ ہے، یک ایڈے کستے اینڈا رزلٹ در کے بھی ایشیں، ایشی استعمال کریں شریں چیزے، ایشی استعمال مگر خرابیں چیزے، یا ڈاکومنٹری بھی، فلم میں چارگا نہ جنگا ہیں۔ اوورآل آرٹسٹانی گپا بجنے، درائیں وتی کردار شوقیں وڑی فلم کتا، بلے ڈائریکٹر ناکام بوتا۔ تو فلم میں من دیما گپ مچار تیش سر گپ جت، بلے فلم منا دوست نہ بیت۔ اشتوکا کندینگ والا سین استاں، تو کندت نہ کنے، گریوائینگ والا سین استاں، تو گریوائینت نہ کنے۔ تو ایشاں اے جیڑتا کہ بھی مارا ایک سوشل میسج کنوے کنگی ہیں، تاکہ ما مشہور بہ بیں، زانگ بہ بیں، یار کنڈم سرا بھی انچو کہ بلائیں مردمے انچو وڑے گپ جت کت کن، تاکہ ما ڈسکس کنگ بہ بیں بار بار۔ تو اے نیت فلم بنانے بیتا، ادروائز فلم تا دگہ ہچ نہیں کہ فلم میں چارگا بجان۔ سلامت بات۔